Trai kuna kone Aite fara yani Atabiqa bfalid Kunta wata'ani Trai kuna kone Aite يفلت كنت واتأني زلوخا نمنباري أستماطيريو هاليلويا زلوخا نمنباري أستماطيريو هاليلويا أملا خلو أبزفان قرمان كبر تسلمو يسوس علو أبزفانو قرمان كبر تخبيبو بقدمو نسو حيال فطرات كله يسوس يبل بقدمو نسو حيال فطرات كله يسوس يبل سويكايو ببرهنكا تكيخايو ناتدنكور نعلخا يتيخني نبحفوخا ناتدنكور نعلخا يتيخني نبحفوخا زلوخا نمنباري أستماطيريو هاليلويا زلوخا نمنباري أستماطيريو هاليلويا
እግዚአብሔር አቦ አቤትካ ከም ንርከብ ስለዝገበርካና ነመስግነካ ካብቲ ኩሉ ካብ ደገ ዝመጽእ ዘበረ ናይ ጸልማት ፍላጻ ካብ ኩሉ ክፉእ እግዚአብሔር ንስኻ ግን ሓሊኻ ሃሌሉያ ብደምካ ሸፊንካ ከቢብካ እግዚአብሔር አቦ ሃሌሉያ በሓለዋኻ ከቢብካ እግዚአብሔር አቦ ሎሚ ግን አቤትካ ዝገበርካና ነመስግነካ ከነምልኸካ ብቑዓት ዝገበርካና ነመስግነካ ሃሌሉያ ምንም ኳ ሓይሊ ደይብልና ከለናስ እግዚአብሔር አቦ ንስኻ ግን ሓይልና ስለዝኾንካ ነመስግነካ ንስኻ እናትና ብርትዐ ስለዝኾንካ ነመስግነካ ሃሌሉያ እግዚአብሔር አቦ ተመስገን ንዓና ድኹማት እግዚአብሔር አቦ ንስኻ ግን ሓይሊ ክትህበና ስለዝፈተኻ ነመስግነካ ሃሌሉያ ከምቲ ቃልካ ዝብሎ እግዚአብሔር አቦ ኣብ ድኻምካ እዩ ሓይለይ ድግለጥ ዝበል ቃልካ እግዚአብሔር አቦ ሎሚ ድማ ሃሌሉያ ንሕና ዘይንበቅዕ ሰባት ከለና ሃሌሉያ እግዚአብሔር አቦ ብሓይልኻ ዕጢቕካ ኣብ ቤትካ ክንርከብ ስለዝፈተኻ ስለዝገበርካ ነመስግነካ ሃሌሉያ እግዚአብሔር አቦ ብሓይልና ብኽእለትና ከምዘይኮነ ሎሚ ንፈልጥ ኣለና እግዚአብሔር አቦ ኩሉ ካባኻ ስለዝኾነልና ተመስገን ንብለካ ኣለና ሃሌሉያ ሃሌሉያ ተመስገን ሃሌሉያ እግዚአብሔር አቦ ኣብ ውግእና ንስኻ ትዋጋአልና እግዚአብሔር አቦ ስለዝኾንካ ተመስገን ሰዓርቲ ስለትገብረና ተመስገን ሃሌሉያ ካባና ዘይኮነስ ኩሉ ካባኻ ስለዝኾነስ ተመስገን ንብለካ ኣለና እግዚአብሔር አቦ ሃሌሉያ እግዚአብሔር አቦ ኣብትናትና ውግእ ኣቲኻ እግዚአብሔር አቦ ትዋጋአልና ትስዕረልና እግዚአብሔር አቦ ሰዓርቲ ትገብረና ካብ መዓልት ንመዓልት ተሳግረና እግዚአብሔር አቦ ስለዝኾንካ ተመስገን ንብለካ ኣለና ሃሌሉያ እግዚአብሔር አቦ ስለዝሃብካና ህይወት ነመስግነካ ኣለና ስለዝሃብካና ናብራ ነመስግነካ ኣለና እግዚአብሔር አቦ ሃሌሉያ ተመስገን ንብለካ ኣለና እግዚአብሔር አቦ ሓብሒብካ ሃሌሉያ እግዚአብሔር አቦ ተናብረና ስለዘለኻ በቲ ዘይውዳእ ፍቕርኻ ሃሌሉያ በቲ መወዳድርቲ ዘይብሉ ፍቕርኻ እግዚአብሔር አቦ ሃሌሉያ እግዚአብሔር አቦ ብኩሉ ሓለዋኻ ጌርካ ስለተናብረና ዘለኻ ነመስግነካ ሃሌሉያ እግዚአብሔር አቦ ተመስገን ንብለካ ኣለና ኣብ ጓሂና ትዝክር እግዚአብሔር አቦ ኣብ ሓዘንና ተጸናንዕ እግዚአብሔር አቦ ካብ ውድቀትና ተተንስእ እግዚአብሔር አቦ ሃሌሉያ ምስጢር ዓወትና ስለዝኾንካ ነመስግነካ ኣለና ሃሌሉያ እግዚአብሔር አቦ ተመስገን ንብለካ ኣለና ሃሌሉያ እግዚአብሔር አቦ ንስኻ ናትና ዓወት ስለዝኾንካ ተመስገን ንብለካ ኣለና ሃሌሉያ እግዚአብሔር አቦ ኣብ ውርደትና ንስኻ ግን ትዝክር እግዚአብሔር አቦ ስለዝኾንካ ተመስገን ሃሌሉያ እግዚአብሔር አቦ ተመስገን ንብለካ ኣለና ናይ ምስዓርና ምኽንያት ንስኻ ስለዝኾንካ ተመስገን ንብለካ ኣለና ናይ ኩሉ ጽቡቕና ምኽንያት ንስኻ በይንኻ ስለዝኾንካ ተመስገን ንብለካ ኣለና ሃሌሉያ እግዚአብሔር አቦ ተመስገን ንብለካ ኣለና ስለ ኩሉ ነገራት ሎሚ ነመስግነካ ኣለና እግዚአብሔር አቦ ሃሌሉያ ሎሚ ተመስገን ንብለካ ኣለና ስለ ኩሉ ነገር እግዚአብሔር አቦ ስለዚ ህይወት እዚ ነመስግነካ ኣለና ሃሌሉያ እግዚአብሔር አቦ ሃሌሉያ ተመስገን ንብለካ ኣለና እግዚአብሔር አቦ ሃሌሉያ ሃሌሉያ ስለ በቲ ክቡር ደምካ ጌርካ ዝዓደልካዮ ህይወት ዝሃብካና ነመስግነካ ኣለና እግዚአብሔር አቦ ስለዚ ህይወት ስለዚ ዘይግባአና ህይወት ግን ንስኻ ዝሃብካና እግዚአብሔር አቦ ተመስገን ንብለካ ኣለና ዘይግባአና ስለትህበና ነመስግነካ ኣለና እግዚአብሔር አቦ ክብር ተመስገን ንብለካ ኣለና ሃሌሉያ ኩሉ ክብርን ውዳሴን ኣምልኾን ሽብሸባን ንዓኻ ንበይንኻ ይኹን ንብል ኣለና ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር አቦ ተመስገን ክበር እግዚአብሔር አቦ ሃሌሉያ ንዘለዓለም ክበር እግዚአብሔር አቦ ንዘለዓለም ተወደስ እግዚአብሔር አቦ ሃሌሉያ
እግዚአብሔር አብ ኣብ ሓበና ኣብ ኩሉ ነገራትና ንስኻ ደይ ትርስዕ ጎይታ ስለ ዝኾንካ ተመስገን ንብለካ ኣለና ሃሌሉያ ተመስገን እግዚአብሔር አብ ሴፍ ሓበና ስለ ዝኾንካ ተመስገን ሃሌሉያ ሃሌሉያ
እግዚአብሔር አቦ ተመስገን ንብለካልና ስለዚህ ትርስዓና ነመስግነካልና እግዚአብሔር አቦ ስለቲ ክቡር ደምካ እግዚአብሔር አቦ ነመስግነካ ሃሌሉያ እግዚአብሔር አቦ ስለሁሉ ነገር ነመስግነካልና ስለዚህ ህይወት ነመስግነካ አመስቀል ንዓና ኢልካ ስለዚህ ሞትካ ነመስግነካ ስለቲ ሁሉ ትገብረልና ካብ መዓልትና መዓልት ተሳግረና ነመስግነካ ሃሌሉያ እግዚአብሔር አቦ ተመስገን ኩሉ ጎቦታትና እግዚአብሔር አቦ ባዶ ስለትገብሮ ነመስግነካ እግዚአብሔር አቦ መንገድና ሰተተቕንዖ ነመስግነካ ሃሌሉያ ተመስገን እግዚአብሔር
خاي كوينو لنا نبلا لنا إكسيابير أبو تمسكن تمسكن لك هاليلويا نبريت كبرنا أملاخ يخون نتي إذا معلت زي عبد منا زوسخة سجن تعنان هيبو بغلطة أجرنا أبيتك زيابير دويلنا نو خنا ملخ نو خنا قلقل بقعة ذهبنا جابير أملاخنا كبرن مسكان نو يخنو أبقى براريات معرف 10 شوعات كوميل الله باخاينا النوساوس باخاينا زلنا باخاينا دما الننبر إلى اللمو بأملاخنا ننبر زلنا نرأسنا بعلنا ننبر علنا إلنا أين حسبن نبرو سلزبلنا جزيابير إنا ننبر زلنا تزحقوسكا أصدو أبيت جزيابير ترخيبنا خنبر እግዚአብሔር ፈሊጥና በፍርሃት እግዚአብሔር ተመሊእና በጸጋ አምላኽና ተደገፍና ክንነብር ከለና ካብዚ ዝበልጽ ዕጫ ካብዚ ዝበልጽ ብሉጽ ዝኾነ ግደ ካልእ የለን እግዚአብሔር አምላኽና ነዚ ዕጫ እዚ ስለ ዝሓረየና ክብርን ምስጋና ንዕኡ ይኹኖ እግዚአብሔር ይመስገን ብተኸታታሊ ክንመሃር ቀኒና ኣሎና ረቡዕ every other Wednesday اتحزنا زلنا تمرتي بزعبا ود مزمور زبلنا نرئي زلنا ابتي ارآيا ود مزمور مقبار اب تقبار ابايتا اتوم حواريات كمي جيروم يوم دك مزامرتي زقبرو زبل مرأي زغننا كاف قبر حواريات معرف 10 زلو خاب تقص 10 وتشعته سقعت تقص 23 زلو بقصالي نريو علنا كبرنا املاخ حتصير صلوت እግዚአብሔር كمرحنا انصلينا قالو خفتلنا دق قالو خفتلنا دحريو نابتقال املاخ كنكيد إنا እግዚአብሔር املاخنا بزا مشت زيا نخبركان نمسكنكان አሎና ወእግዚአብሔር ሎሚ በመንፈስ ቅዱስ አማከልና ተረኺብካ ክትምህረና ከምቲ በአፍ ባሪያኻ ኢሳይያስ ዝበልካዮ ኩሎም ደቅኺ በእግዚአብሔር ዝተማሃሩ ክኾኑ እዮም
سلام دك خدمة عابك غونيو كم زبلكا لومي እግዚአብሔር كتمهرنا نسخان تتزارب كانا تراينا نسمع نخل أبقال كاون بنبي آموس تزارب كاللخا أمبسا غوازيمو زي فره እግዚአብሔር تزاربوخ زي سمع زينب يلن إلكاي خامو እግዚአብሔር كم تقالكا زبلو كمو ختزاربنا ننفس وكفنا قالكا ختسمعنا بسم يسوع كريستوس نمحصنا كالونا እግዚአብሔር አምላኽና እቲ በአኻት ተማህረ ይልወጥ ይሞመንት ክንልወጥ ምንቲ እናወሰኽና ክንከይድሲ ቃልካ ግልሃልና ቃልካ ግለጸልና እግዚአብሔር ዛ ሰዓት ዚያና ኻንበካ ዛ ምሽት ዚያናትካያ ከም ዝደለኻ ጌርካ ኸትዓዪ ርእስናን ህይወትናን ግዜናን ንኣኻ ንህብ ኩሉ ክብሪ ንስምካ بسم يسوع آمين أبزي قبر هاريات عسر تربعة كاب تغسي عسر توت شعات حيزو زلو خنم ببوينا مو تار أود مزمور مقبار كم تزقط كم تزرعنا يوخن كتصلو إنا أيهود أب أنصوكيان أبي كون أيهود كاب أنصوكيان كاب إيكوني من مسو نتم حزب حبابيلهم نباولوس دما بداربا امني فتفتسو زموت مسيل ومكا كابتا ختمان وصاي غوتتو نتم دك مزامر تخبيبو مخلوخا بدديلو نابتا ختما اتوه نصبحيتوخا مسبارنا باس ناب دربي خده ابتا ختماتي اونجيل الناسبخو بزحاد دك مزامر تمسغبرو ناب لسترا ناب إيقونيم ناب أنصوكيا تملسو نفستهم دك مزامرتيات سنانعو ناب منقست أملاك ببزوح سبباخنا أتو يقبعنا يو النابلو خاء أب إمنت كسانعو يمعدوهم نبرو أمم محبرو شما قلتات مسحاري لهم دما بتصومن بتصولوتسن ناب تبو زآمنو قويتا أم عقوبهم يبلنا كابزي كفلزي تبقيسنا توم هواريات أولوسن برناباسن أب أنصوكيا منفس قدس فليولي نتتصوعكو ما قلقلوت مسفلي وم تولوت جيروم وانجل كقلقلو مثل أخوهم كما يجيروم كمزا قلقل فلينا نرزلنا معرف 10 سلسل معرف 10 4 اتنا أحزاب دك مزامر تمقبار زجم زم كلتيوم ناي أحزاب حواري أخوينهم زوجو بارناباسن ساولنيم الناخدو خامي جيروم كم زقبروا أبز صحف تأميتولنا الله 4 نجارات كم زقبروا رينا مجمر يا زقبروا بيت كريستيان أبز مسكيرمو أمنت جيروم أوت سبب أصل زبزحهم أب أنصوكيان أبي قونيمين هاديموم ناب دربي تبهال كتما يوم كيدوم أب دربي خادك مزامر تجيرهم دحريو تمليسهم ناتم كدن خلون محبرات أب لستران أبي قونيمين أب أنصوكيان زلوا تمليسهم أب أتوم أبتم دك مزامر تخويدهم زقبر وقبرينا نرزلنا مالتي ود مزمور كمي يركا يزقبرك أبدم بيابو تنجيرو الله قدام يزقبروا نفسات أتوم دك مزامرتي أصنعو زبلي أصنعهم إلنا رئينا أماني مجمريا قويتا مستقبلة كم حدش تخليو كم هزاني بقللو خو قدا بقللو خو سبرن بقللو خو السدن يخيليو سلازم من تخصنع امناتو فليتو دو كبل بقالك ديابير أملاخ نماركا مصنع اتوم نفسات كم زدلي رئينا مالتي اتخالا ايز قبروا خا نتوم دك مزامرتي معدوهم نبرو نام منقست أملاخ ببزوح سببا كناتو يقبعنايو النابلو أب امنت كتصنعو يمعدوهم نبرو اتخالا ايز قبروا خا ناي ممعادا قلقلوت كم زولو رينا ممعاد مالت نتتمهارو أب كبري فتمو منتي يخاتم معدوم
نتزتمهارو فلطت ጥራይ ኮይኑ ኣብ ተእምሮኦም ከይተርፍ ኣብ ተግባር ከዓ ከርእይዎ ይምዕድዎም ነበሩ እንታይ ኢሎም ምዕድዎም ፀበብ ኣሎ ፈተና ኣሎ ምዕንቃፍ ኣሎ ተፈላለየ ነገር ክህሉ እዩ ማዕበል ኣሎ ግና ደውበሉ በእምነትኩም ኢሎም ይምዕድዎም ከም ዝነበሩ ኢና ናይ ምምዓድ አገልግሎት ኣብ ቤተ ክርስቲያን ኣዝዩ ኣገዳሲ ከም ዝኾነ ኢና ንርኢ ማለት ቃል ኣምላኽ እውን ክነግረና ከሎ ኣምላኽ ንማሕበሩ ናይ ምምዓድ ጸጋ ይህባ ናይ ምምዓድ ጸጋ ዘሎ እቲ ዝምዕድ ብምምዓዱ ይጽናዕ ኢሉሎ ኣብ ሮሜ ምዕራፍ 12 ስለዚ ናይ ምምዓድ ጸጋ እግዚአብሔር ይህብ ኣገልገልትኻ እናመዓዱ እዮም ነቶም ደቂ መዛሙርቲ ነቲ ተማሃርዎ ክነብሩሉ ክገብርዎም ዝኽእሉ ኢልና እቲ ካልኣይ ወደ መዝሙር ትገብረሉ ምምዓድ ከም ዝኾነ ርኢና እቲ ሳልሳይ ሎም መዓልቲ እውን እንሪኦ ማለት እዩ ነቶም ደቂ መዛሙርቲ ሽማግለታት ሓረይሎም ዝብል እዩ እዚ ቃል እዚ ምሕራይ ሽማግለታት ዝብል ክንሪኦ ከለና ኣብቲ ቃል ኣምላኽ ተጻሒፉ ዘሎ ኣብ ምዕራፍ 4 ጥቕሲ 23 ኣም ሽማግለታት ምሕራይ እዩ ብሳልሳይ ደረጃ ተሰሪዑ እንሪኦ እቶም ደቂ መዛሙርቲ ድሕሪ ኣሚኖም ምድሓኖም ብማሕበር ደረጃ ክስርዑን ክጥርነፉን መራሕቲ ሽማግለታት ክሽየመሎምን ከም ዘድሊ ኣብዚ ብጉሁድ ይነግረና ኣሎ ጠርኒፍካ ነቲ ህዝቢ ጎይታ ኣሚኑ እናመሃርካዮ እናመዓድካዮ ምስ ፀናሕካ ድሕሪኡ ግን ተጠርኒፉ ብስርዓት መዋቕራዊ ኣሰራርሓ ዘለዎ ስትራክቸር ዝሓዘ መሸከል ዘለዎ ኮይኑ ብስርዓት ተዋዲዱ ምእንትቶም ነፍሳት ክዓብዩ ምእንትቶም ነፍሳት ክመሃሩ ምእንትቶም ነፍሳት ክመዓዱ ሽማግለታት ወይ ኣገልገልቲ መሃርቲ ጌርካ ዝምዕድዎም ዝምህርዎም ጌርካ ጽቡቕ ጌርካ ከተዋቕሮ ከም ዝግባእ እዩ ዝነግረና ዘሎ እምበኣር ሓደ ቃል ጠቃሚ ምክትታል ጽንዓት ደቀ መዝሙር ጠርኒፍካ መራሕቲ ምሻም እዩ ጳውሎስን ባርናባስን እቶም ሐዋርያት ድማ ንሳቶም ምስቶም ሓደስቲ ደቀ መዛሙርቲ ሰለስተ ከተማታት ልስጥራን ቆኒምን አንጾኪያን ሓፂር ግዜ ጥራይ ከም ዝጸንሑ ፈሊጦም ንነዊሕ ግዜ በስን ከዓብዩ ጸኒዖም ክነብሩ ዘኽእሎም ሰበኻ ማሕበር እዮም ሰሪዖምሎም ማለት እዩ ነዛ ኣብ ዝሓረ ግዜ ተገሊጹ ዘሎ ቀሪብና ምእንቲ ክንግንዘቦን ከነስተውዕሎም ድማ ኣብ ሰለስተ ነገራት ደረጃታት ከፊልና ክንዛረበሉ ኢና ቀዳማይ ኣብ ዘንበብናዮ ክፍሊ ኣብ መማሕበሩ ዝብል ቃል ኣሎ ኣብ መማሕበሩ ዝብል ሓረግ እዚ ኣብ መማሕበሩ ዝብል ካብ ካት ኤክሌሲያን ዝብል ቃል ግሪኽ ዝተተርጎመ እዩ ኣክሌሲያ ዝብል ሰሚዕናዮ እንድሕር ኮይና ናይ ግሪኽ ቃል ኣብ ዓድና እውን ኣቕላስያ ይበሃል እዩ ኣቕላስያ እቲ ኣቕላስያ ዝብል ቃል ካብ ግሪኽ ዝተወስደ ቃል እዩ ኣቕላስያ ከዓ ናይ ክልተ ቃል ጽሙር እዩ ኤክ ከላኦ ዝብል ክልተ ቃል እቲ ኤክ ዝብል ሙፃእ ዝትርጎም እዩ እቲ ኤግዚት ዝብል ናይ ዝዓዲ ናይ እንግሊዝኛ ቋንቋ ካብኡ እዩ እቲ ጉንዱ ካብኡ ይወፅኡ እቲ ኤግዚት ከላኦ ዝብል ከዓ ምጽዋዕ ወይ ኮል ዝብል ናይ እንግሊዝኛውን ካብኡ ይወፅኡ ተጸዊዖም ዝወፁ ዝብል ትርጉም ኣክሌሽያ ማሕበር ከዓ ይበሃል በትናህና ቋንቋ ማሕበር እንብሎ ኣክሌሽያ ዝበሃል ሓደ ቃል እዩ ስለዚ ማሕበር ክንብል ከለና እቲ ትክክለኛ ትርጉም ናይ ቤተ ክርስቲያን እቲ ማሕበር ዝብል እዩ እቲ ቤተ ክርስቲያን ዝብል ቤት ገዛ እዩ ህንፃ እዩ ክርስቲያን ከዓ ኣመንቲ ዝግልገልሉ ቦታ ማለት እዩ ስለዚ እቲ ቤተ ክርስቲያን ዝብል ብትክክል ኣይገልጾን እዩ ማለት እዩ ነቲ ናይ ሕብረት ኣመንቲ ብኻልእ እውን ከነሰት ዝብል ቃል እውን ኣሎ ናይ ግሪክ ከነሰት ዝብል
عدنا اتكنست ان تلوت اب كنيشا خيدو له مالتيو كاب كنست بالكنست كا باملاخ تصوعو امنتي اكوبات نغزيابير كغلغلوت تاكبو زبل نجر كم زسمع إنا نرئي مالتي سلازي أكلشيا أمم محبرو قبل توم آمنتي محبر كخونو محبر كوينهم بحنسا تأكيبهم كنورو لمن تايم بحنسا تأكيبهم كنورو زاد اليوم نفس وقفهم حد عينت وهبة يكونن زلوا نفس وقفهم اكزيابير زهبهم ببين عينت وهبة اللوم أباي زلوا أبغاتكم يلون أب السمع زلوا أب تحونا زلوا أب تحبتنا زيل خون خيليو أب نفس وقفنا اكزيابير هبتام سلزوانا ببين عينت تسقى يزبنا ببين عينت وهبتو يبنا قال يو زماري يخون قال يو صلاي يخون قال يو ممهر يخون قال يو نبي يخون قال يو رأي يخون اكزيابير أبتا محبر زهبونا قرار كلهم مستأكبوا يوم تأكل كريستوس فانكشن تقبر تعيي مالت بحد وجن يونيفورم خوينا خمزي سنة أدقي بخلو ترز ولا حد عينت يونيفورم عينت كوينا عيت خي دنيا فرايتي اللوا يونيفرسيتي فرايتي اند يونيتي في اللي زلون حد النت زلون كم زخونت إنا نرئي مالتي سلازم محب زنبرا ينقرنا له محبرت كأبزن كتماتات زين نيرانين دك مزامرت غيرم وانجيل مسابا خص حبرت كوينهم ينبرو كم زنبرو يزرئنا زلو سلازي حبرت كوينهم كنبرو خلو بدحريو جن سرعات زدليو نجر كم زخونت حبرت إنا نري اتم محبر تراي كوينو ببز مسلو خيد كم زمان مسافنتي دد تبو كوين تسمعوك خيد كم حد قوة مخالون يروم جن كم يكونن بيت كريستيان أورغانيزم ترى يكونتن أورغانيزيشن دمّا هي أو تكالنا إكزيابيريا كريستوس زرسا توم كلهم دمّا بكريستوس تملؤوا هي أو زخونت تعبي إنه السقط تخيد إكزيابير زتك أملا أورغانيزم يا جن أورغانيزم ترى يكونتن أورغانيزيشن يا مرعتي يدليوا سرعات يدليا مجدي يدليا ممهران يدلي واتفلالي نجر كوينات ترني فاخت من رحكان أي جدًا إيو أف قبر هاريات كن مهار كلنا أم معرف شدشته مسبت إحنا قبر هاريات نزل بسفحو تزاتينا اللونا هاريات كما يلوم أبتا بيت كريستيان شجر مسمته مرحت زخونو كم زحريو مقبز عدلو دياقونات شوعته كم زحاريو أورغانيزم تراي زي كونت أورغانيزيشن مقانون الناتا قاهدة زخدلو ساعات رئينا قالنا سلازي أمم محبرو قبل كله أبتن كتماتات محبرات كم زنبرا إذن قرنا زلو أبكال بوتا هواري أب أولوس نتيتوس كتصحفو اللو خلو خمزي لو كم تأنا زأززكو خاقيركا زترفم انت تسرع أبكك كتموش ما قلتات كتشيم بزمخنيات زي أب قرطيس زحادوكوخا قرطيس تبال دسيت بيت كريستيانات محبرات أبتا دسيت زنبرا ختماتات محبرات نيرن أولوس قنا بقل مخنيات نتن محبرات كبر زقبوخي قبرا أو نزيفوه زخده نجر نيرو زقودة نيرو زي تملأ نتيتوس أب قرطيس كيد زبالو مخنيات يزق أب قرطيس تبال دسيت صنح نمنتا يا أبو ختصنح زقبركو خادما زترفهم انت تملأ اتزترفن تاي مخوانو خنقر كلها أب ككتموش ما قلتات كتشيم بز مخنيات زي أب قرطيس زحادوكو خايلو اتن محبرات قويمنا اللوا أب نفس وقف كتما محبر الله أب نفس وقف كتما محبر كلا قنا بدم بزي تواقرا شماقلتات زي بلن ممهران مرحتن قواسوتن زي بلن النيرن أولوس قزي قد زي رخب قوينو كقبرو يكالن سلزينة أقل قالي تيتوس أب كتما أب تاقدسيت كرتيس كيتكا أب نفس وقف محبر شماقلتات شم إلو حلاف النت كهبو خلون ري أب تيتوس قدامي معرف تقصى حموشته إذا قال زي نرخبه
እቶም ወንጌል ተሰቢኹሎም ኣሚኖም ዝኣመኑ ደቂ መዛሙርቲ ዝደሓኑ ብመንፈሳዊ ህይወቶም ጥዑያት ክኾኑ ኣብ እምነት ጸኒዖም ክነብሩ ብመንፈስ ክዓብዩ ብናይ ካልኦት ውበት ጸጋ ክግልገሉ በቲ ውበት ጸጎኦም ንኻልኦት ከገልግሉ እተጠርነፈትን ፍሉጥ መራሕቲ ዘለውዋን ሰበኻ ማሕበር ክትህሉ ኣዝዩ ኣገዳሲ ምዃኑ ንሓዞ ስለዚ ኣብ መማሕበሩ ኣብተን 3 ከተማታት ማሕበራት ከም ዝነበራ ይነግረና እቲ ካልኣይ ቃል ኣብዚ ዘሎ እንታይ ዝብል እዩ ሽማግለታት ኣብተን ማሕበራት ሽማግለታት ከም ዝሓረዩሎም እቲ ሽማግለታት ዝብል ቃል እንታይ ምዃኑ ክንፈልጦ ኣገዳሲ እዩ ማለት እዩ ሽማግለ ዝብል ቃል ካብቲ ፕሮስፖተሮስ ዝብል ቃል ግሪክ እተተርጎመ እዩ እዚ ፕሮስፖተሮስ ወይ ሽማግለታት ዝትርጎም ቃል ድማ እንተስተውዒልናዮ ሽማግለ ኣይኮነን ዝብል ዘሎ ሽማግለታት እዩ ዝብል ዘሎ ስለዚ ሽማግለታት ክብል ከሎ እንታይ ዘርኢ ብዙሕ ቁፅሪ ተባዕታይ ጾታ ከዓ እቲ ሽማግለ ዝብል ቃል በተስዋሳዊ ኣቀማምጣ ናይ ግሪክ እዚ ቃል ግሪክ እዚ ድማ ቃል ንቃሉ እንታይ ምዃኑ ክንሪኦ ከለና እቲ ፕሮስፖተሮስ ወይ ሽማግለ ዝብል ኣረጊት ማለት ወይ ዓቢ ማይ ዝሰተየ ዕድመ ዝደፍአ ሽማግለ ኢልና ንጽውዖ ንዕኡ እዩ ዘመልክት ካብኡ ሓሊፉ ድማ ዘመልክቶ እንታይ እዩ ዝበሰለ ሰብ ኣብ ልዕሊ ህዝቢ መዝነት ናይ ምምራሕን ሓላፍነትን ክስከም ዝኽእል ዝበሰለ ሰብን ከመልክት ከም ዝዝውተር ንሓዞ እዚ ቃል እዚ ድማ ንመሪሕነት ሰበኻ ማሕበር ንሰበኻ ማሕበር ንቤተ ክርስቲያን ዝመርሓ መን ምዃኑ ክነግር ከሎ ኣብ መጽሓፍ ቅዱስ እዚ ሽማግለታት ዝብል ተዘውቲሩ ንረኽቦ ንመጀመርያ ግዜ ነዚ ሽማግለ ዝብል ቃል እተጠቐመሉ ሉቃስ እዩ ቅዱስ ሉቃስ ይተጠቒሙሉ እተጠቕመሉ ድማ መዓስ ከም ዝኾነ ክንርኢ ከለና ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 11 ጥቕሲ 30 ንጳውሎስን ባርናባስን ካብ አንጾኪያ ሓገዝ ዝኸውን በቲ ግዜ ጥሜት ከም ዝመጽእ ትንቢት ስለተነግረ ነቶም ኣብ ኢየሩሳሌም ዘለዎ ኣሕዋት ንምሕጋዝ ዝተዋፀአ ገንዘብ ሒዞም ክኸዱ ባርናባስን ሳውልን ምስ ተላእኩ ኣብ ኢየሩሳሌም ምስ በጽሑ ንመን ከም ዝብዎ ክነግሮም ከሎ ነቶም ኣብ ኢየሩሳሌም ዝነበሩ ሽማግለታት ክረኽብዎም ክህብዎም ከም ዘለዎ ነጊሩ ስለዚ ሽማግለታት እዮም ኣብ ኢየሩሳሌም ዝነበረት ቀዳመይቲ ማሕበር ዝመርሕዋ ዝነበሩ ቅድምቶም ሐዋርያት እዮም ዝመርሕዋ ነይሮም እቶም ሐዋርያት ግን ንነዊሕ ግዜ ኣይጸንሑን ንምንታይ እንተልና እቲ ጎይታ ዝሃቦም መልእኽቲ ንብዘሎ ዓለም ከድኩም ወንጌል መንግስቲ ኣምላኽ ንገሩ ስለ ዝበሎም ነቲ ዝሃቦም መልእኽቲ ክገብሩ ሐዋርያት ሓዲጎሞ ንኢየሩሳሌም ናብ ብዘላ ዓለም ፋሕ የሚሎም ወንጌል መንግስቲ ኣምላኽ እናሰበኹ ከዓ ብመስዋዕቲ እዮም ሓሊፎም ሐዋርያ ጴጥሮስ ኣብ ሮማ እዩ ተቐቲሉ መስዋዕቲ ኮይኑ ዝሓለፈ ናይ ኩሎም 12 ሐዋርያት እናጸብጸብና ኣብ ታሪኽ እንተኸድና ኣብ ተፈላለየ ዓለም ክፍለ ዓለም እናዞሩ ወንጌል እናሰበኹ ብመስዋዕቲ እዮም ሓሊፎም ስለዚ ድሕርቶም ሐዋርያት ግና ንኢየሩሳሌም ማሕበር ዘመሓድርዋ ዝነበሩ ሽማግለታት ከም ዝኾኑ ቃል ኣምላኽ ይነግረና እዚ ቃል እዚ ሽማግለታት ዝብል ኣበይ ሰፊሩኹም ዘሎ ክንሪኦ ንኽእል ኢና ኣብ 11 ጥቕስ 30 ግብረ ሐዋርያት ከምኡ ገይሮም ከዓ ብኢድ ባርናባስን ሳውልን ናብቶም ሽማግለታት ነቲ ገንዘብ ከም ዝሰደድዎ ይነግር ኣብ ኢየሩሳሌም ዝነበሩ ሽማግለታት ኣብ ምዕራፍ 14 ጥቕስ 23 ከምቲ ዓንተወይ ዝረኣናዮ ማለት እዩ ኣብ መማሕበሩ ሽማግለታት ምስ ሓረይሎም ይብል ንማሕበር ዝመርሕዋ ንማሕበር ዘገልግልዋ ሽማግለታት ከም ዝኾኑ ነጊሩ ኣብ ምዕራፍ 15 ግብረ ሐዋርያት ምስ ከድና ከዓ ሽማግለታት ኣብ ኢየሩሳሌም ከም ዝነበሩ ብዙሕ ብናይ ምድሓን ብእምነት ዶ ብግዝረት ዝብል ሕቶ ኣዝዩ ኣብ ልዕሊ እቲ ብጎይታ ምእማንሲ ምግዛር ከዓ ናይ ሙሴ ሕጊ ምፍጻም ከዓ ኣድላዩ ኢሎም ዝሰብኩ ሓያላት ሰባት ስለ ዝመፁ እቶም ሐዋርያት ተኣኪቦም
مش ماقلتات تأكيبهم مستقدس حزبي كله تأكيبهم انتاي نقبر لهم كم تزاتيوك قداماي قباي حواريات تباهي لزوع أم معرف 15 قبر حواريات نرخبو كاب تقلص خلطة أتحيزنا انتم بيبنايو خمزيبل أم مونغو من مونغو باولوسن بارناباسن بزح مفللاين كتعن مسكونة خا باولوسن بارناباسن كاباتاتومون حيالو خالوت بزعبا زباسين حوارياتن شماقلتاتن ناب يورساليم كديبو مدبو يبلن نزا حتو زغمل سلنا زخل نزا قداي زيا نزا تلعيلا زلا معبر اب معرفا خبص حاصت كبلا زخل حوارياتن شماقلتاتن يام إلهم ناب آتوم كم زخودو ينقرنا أبرابا عيت غسمسكدنا معرف 15 اب يورساليم مسبص حدما اتوم معبرن حوارياتن شماقلتاتن تقبلوهم نساتهم دما أملاخ زقبر اللهم زبلو خلو تزاربوهم باولوسن برناباسن أكيبهم لوتهم شماقلتات يورساليم من حوارياتن تاب كم زغربو نري أبتقص الشدش تمسكرناها اتهم حوارياتن شماقلتاتن كاب زعبازن اقرزي كمرمرو تأكبو انتا يملسو يقزرو دو اتهم زدحانو أهزاب ويس أي قزرو زبل ملاش كهبو اتوم شماقلتاتن حوارياتن كوفيلهم كزتيو جميرهم ابتقص عسران كلتن شعو انتاي بلنا شعوتهم حوارياتن شماقلتاتن مس بزاتا محبر كوينهم مس باولوسن برناباسن ناب أنطوكيا زسدوهم سبات كم مونغوهم كحاريو كنع كوينو ترأيهم اتبارناباس زبهال يهودان سيلاسن أما أكل أحوات مرو سبات كأ لا أخو سلزي توم شماقلتات توم هواريات زبل نرئ لنا نبيت كريستيان كمرحو تمزيزهم يقلقلو خمس نفرو شماقلتات نرئي علنا مريض نيهودان برناباس تسمي سيلاسن نبيات دمايا منيرهم نزنا قرز ملأختي كجزور يبرلومن بام بقويت أنت آمينهم أخولي مجزار عيد حنني مجزار لوطي أمتصنيو اتبأمنت بمنفس زجزروا جزرة لبنس أخولي زد حانيهم بقولت أنت آمينهم إلهم دبدب بهيبهم نيهودان نسيلاسن أب كلن محبرات النازروت دبدب بخوب نبيات سلزخون آخر الدوام تصحف كقول سلام كمهروم يهودان سيلاسن تمرئيات كم تلاقو نري سلزي يهودان سيلاسن كامستلاقم مساتاتهم لما أزو صحف زي سددو نحنا هوارياتن شماقلتاتن أحواتن أب أنطوكيان أب سوريان أب كلكيان كاب أحزاب نزل لكم أحوات سلام نبلوكم علينا إلا بندخل لهم أحزاب اتقال ملأختي كم سددو لهم نري سلزي كاب زي تبقيسنا نبيت كريستيان زمرحوا زنبرو من يوم انتلنا شماقلتات كم زخونو إنا نري ملسنا النقل سألنا انتقيدنا قبراريات معراف عسرة تقصى 10 شوعات انتقيدنا ابتانا موداتا قزية مسبت حب أولوس نيورساليم كسجد كملس كله أمالتا تبهال أماليتا عد خوينو لعلن تحتن كيبل أبقات تسبيو تادسيت كوينو نتوم أب إفيسون زنبورو كلهم شماقلتات تسويعو كم ززارفهم أم معراف عسرة ينقرنا خمس خبر كمليتوس ناب إفيسون ليخو نتوم شماقلتات محبر ناب أتصوعهم مرحت محبر شماقلتات كم زنبورنا إفيسون محبر اتقال أملاك ينقرنا أبتقصي 10 شمونتون أب معرف عسران حادن قبر هواريات أبتقصي 10 شوعات تجميرنا انترينا يو نابيور سالي أنا خا اتوم حوات بحاجوس تقبلونا إلو باولوس نتبحيتو باولوس مسانا نبياك وبزحه كلهم اتوم شماقلتات كا أو تأكوفو يبلنا لذي ياقوب حد أب يورساليم تريفو نايتا يورساليم بيت كريستيان أورا مراحي إنيرو اتوم أبتعتي أخوينهم مس أخوينهم زعيو زنبارو كنا شماقلتات كم زنبارو أبزو صحف زي نرئ لنا أبوك قدامي تيموثيوس معراف حموشتون بزعبا شماقلتات تزاري بلو خابتقص 10 شوعات جميرو كم زيلو نتا محبر كم يجيرو خمرحان كم محدران كم زلو
እቲ ፓስቶሪያል ሊደርሺፕ ከመይ ክኸውን ከም ዘለዎ ንጢሞቴዎስ ክምዕዶ ከሎ ጳውሎስ ዝበሎይ ከምዚ ኢልዎ እቲ ጽሑፍ ኣፍቲ ዘኸይድ ብዕራይ ኣይትእሰር ድማ ንዓያ ይውዕለቱ ይግብኦ እዩ ይብል እሞ ነቶም ጽቡቕ ዘገልግሉ ሽማግለታት ምናዳ ነቶም ብቓልን ብምህሮን ዝጽዕሩ ሽማግለታት ዕጽፊ ክብሪ ይግብኦም እዩ ብናይ ሽማግለ 19 ናይ ሽማግለ ነገር ክሲ እንትመጸካ ንሽማግለ ዝኸስስ ንኣገልጋሊ ዝኸስስ ክስ እንተመጸካ ከዓ ብክልተ ብምስክር ክልተ ወይ ሰለስተ እንተዘይኮይኑ ክሲ ትቀበል ኢሉ ከመይ ገይሩ ከም መሓደርን ክመርሕን ከም ዘለዎ ይነግረና ስለዚ ሽማግለታት ነቶም ዘገልግሉ ብቃል ዘገልግሉ ዝጽዕሩ ሽማግለታት ንዓኣቶም ክብሪ ይግብኦም ኢሉ ይዛረቡ ኣብ ያዕቆብ ውን ተርኢና 5 ምዕራፍ ጥቕስ 14 ኣብኡ ውን ንቤተ ክርስቲያን ዝመርሕዋ ሽማግለታት ከም ዝነበሩ ኣመት ሂቡና ኣሎ ያዕቆብ ክዛረብ ከሎ ሕጉስ ተሎ ይዘምር ዝሓመመን ዝጓየ እንተሎ ይጸሊ እናበለ ምስተዛረበ ኣብ ማእከልኩም ከዓ ዝሓመመዶ ኣሎ ይብል ንሽማግለታት ማሕበር ይጸውዕ ክብል ከሎ ነቶም ኣገልገልቲ መራሕቲ ማሕበር ይጸውዕ ንሳቶም ከዓ ብስም እግዚአብሔር ዘይትና ለኸዩ ይጸልይሉ እሞ እታ ናይ እምነት ጸሎት ከተሕውዮያ ኢሉ ይነግረና ናብተን 5 ወረዳታት ገላትያ ዝጽሓፎ ሐዋርያ ጴጥሮስ ውን ናብ ጶንጦስ ቆጶዶቅያ ገላትያ ከምኡን ቢታንያ ኢስያ ኣብተን ማሕበራትን ሐዋርያ ጴጥሮስ ደብዳቤ ጽሒፉ ኣብተን ነፍስ ወከፍ ዝብለን ዘሎ ከተማታት ማሕበራት ነይረን ነተን ማሕበራት ዝመርሕወን ሽማግለታት ምዃኖም ከዓ ኣሚቱሎ ኣብ 5 ምዕራፍ ጥቕስ 1 እንተርኢና እምበኣርሲ ነቶም ማእከልኩም ዘለዉ ሽማግለታት ነቶም ማእከልኩም ዘለዉ ሽማግለታት ኣነ ከዓ መሸማግልቶም ኢሉ ጴጥሮስ ስለዚ ነተን ማሕበራት 5 ማሕበራት ኣብ ጶንጦስ ኣብ ቆጶዶቅያ ኣብ ገላትያ ኣብ ኢስያ ኣብ ቢታንያ ዝነበራ ማሕበራት ዝመርሕወን ዝነበሩ ሽማግለታት ከም ዝኾኑ ኣብዚ ሐዋርያ ጴጥሮስ ኣሚቱልና ኣሎ ክመርሑ ከለዉ ከመይ ኮይኖም ክመርሑ ከም ዘለዎም ኣብ ጥቕስ 2 ነቲ ምሳኻትኩም ዘሎ መጓሰ ኣምላኽ ጓስይዎ ስለዚ ዝጓስዩ ጓሶት ሽማግለታት እዮም ማለት እዩ ዳሕራይ ክንሪኦ ኢና ውርድ ኢልና ስለዚ ነቲ መጓሰ ጓስይዎ ፍቃድ ኣምላኽ እምበር ብግዲ ኣይኹን ብታሕጓስ እምበር ምእንቲ ኮንቱ ረብሓ ኣይኹን ኢሉ ክምዕዶም ከሎ ንርኢ ስለዚ ሽማግለታት ዝብል ቃል ንሓዞ ካልእ ምስኡ ዝኸይድ ምስቲ ሽማግለታት ሐዋርያት ዝተጠቐመሉ ሽም ኣሎ ኤጲስቆጶስ ዝብል ኤጲስቆጶሳት ከኢሉ ኣሎ ስለዚ ሽማግለታት ሲ ኤጲስቆጶሳት ኢሉ ከዓ ጸዊዕዎም ስለዚ ኤጲስቆጶሳትን ሽማግለታትን ዝብል ቃል ንሓደ መዝነት ዝተዋሃበ ተለዋወጠ ሽም እምበር ፍልልይ የብሉን እስራኤላውያን ናብቲ ሽማግለ ዝብል የድህቡ እቶም ይሁዳውያን እቶም ግሪኻውያን ከዓ ናብቲ ኤጲስቆጶስ ናይ ግሪኽ ቃል እዩ ናብኡ ገጾም የድህቡ እቲ ሽማግለ ማለት ማዩ ዝሰተየ መዝነት ክሽከም ዝኽእል ሽማግለ ክመርሕ ዝኽእል ዝብል ትርጉም ከም ዘለዎ ርኢናዮ እቲ ኤጲስቆጶስ ዝብል ከዓኑ ኤፒ ማለት ኣብ ላዕሊ ቆጶስ ማለት ከዓ ምርኣይ ማለት እዩ ብላዕሊ ኮይኑ ዝርኢ ዝብል ትርጉም እዩ ዘለዎ ፋቃይ ይበሃል ብትግርኛ ኦቨርሲየር ንብሎ ብእንግሊዝኛ ማለት እዩ ስለዚ ኤጲስቆጶስ ኦቨርሲየር እዩ ሽማግለታት ኦቨርሲየር እዮም ብላዕሊ ኮይኖም ዝርእዩ ዝዋስዩ ዝመርሑ ዝምህሩ ዝምዕዱ ሽማግለታት ንማሕበር ዝመርሕዋ ሽማግለታት ምዃኖም ብዙሕ ቁፅሪ ከዓ ከም ዝኾነ ንሓዞ እዚ ኤጲስቆጶስ ዝብል ቃል ብብዙሕ ቁፅሪ ተባዕታይ ጾታ ከም ዝኾነ ንሓዞ እቶም ሽማግለታት እተባህሉ ሰባት ብኡ ንብኡ ከዓ ኤጲስቆጶሳት ተባሂሎም ክጽውዑ ከለዉ ኣብ መጽሓፍ ቅዱስ ንርኢ ግብረ ሐዋርያት ምዕራፍ 20 እንድሕር ከድና ኣብ ጥቕሲ 17 ከምዚ ይብል ሓንቲ ወይ ኣንቢብናዮ ሽማግለታት ይብል
كاب مليتوس ناب إفسون ليخون نتوم شماغلتات محبر نابو أمصوم يبلنا نتوم شماغلتات أبو أمصوم مسبلة أب تحت وريدنا بتقص عسران شمونتن مسكدنا سلازي يبلوم نتوم شماغلتات نرأسخو من نتا بجزاء دموزت ريا محبر قويتا خد قواسيو منفس قدوس إبسكوبوسات جيرو أب أز شمكم كل موقاسي حلو إلو نتوم شماغلتات اندقنا إبسكوبوسات إلو يسوعهم كمزلو أب زنرئي ألنا أب كالئون أب تيتوس معراف حادة كاب حموش تجميرنا كسع شمونته انتم بيبنايو أنتو يام بيبنايو نيرنا أب تقص حموشته نتيتوس أب كرتيس تبال دسيت زحادة كوغاس اتترفم انت تسرع أب نفس وقف محبر شماغلتات كتحري كتشيمي حدقكا إلوه دحار ورد إلو immediately مالتيو أب تقصي دشته مسبتحه أب تقص حموشته قوم إلو أب تقص دشته انتا يبلو ات ابيسكوبوس كا ممرحي معقني كتشيم كلغاس بزمعق ان قطعي غيركا مرميركا شم كبلو قلو نتوم شماغلتات شم يلوس دحار ابيسكوبوس يبل ات ابيسكوبوس يبل كا منقب زي بلو سباي حنت سبيتي برخصت ويس بزي مئزاز زي حميو امنت ولد زلو تقبال غاشا سناي زفتو لبام قنع قدوس يا أخلنا بحالي منكب زي بلو كم نا أملاخ مقابن بر فتاو رؤسو زي كونه زي وري نمست زي يدهب زي واقع رخص ربحا زي دلسب كخون يقبقو اتي ابيسكوبوس ويكا اتي شماقلة يبن مال سلازي شماقلة زبلك آلن ابيسكوبوس زبلك آلن أبحادش كيدان إنا تلواوتو interchangeable كم زخون مسويعني حدا مزنت سبقا محبر كوينهم كقلقلو كم التزوترو نقلب اللهم زي خندريو نخلينا بقبرات عسرارينا يلنا أفيليب معرف حدا تقص حداون كنريو نخل إنا إزوم باولوسن بارناباسن أبزن سلست ختماتات لستران إيقوني من أنتوكيان زقبرو نتن سبقا محبرات زمرحوانن زحلوانن زقواسيوانن شماقلتات يوم حاريوم لهم اتم زحاريوم شماقلتات كابيت صولوتا يهود زمصوهم مو بفلتت قدسات صحفات بلوي كيدان رداءات كوينوم زصنحو كخونو يخولو يوم سلازي كابزا امنو كو حصير غزي زغبرو انتخونو نتن محبرات بقدسات صحفات كمهروان جنا بقعات زنبرهم كخونو خمس خولو زتراترا يكونن سلازي اتن مريحنة محبر زشيم حدش تخلي ايخون زبل املاغاوي ممرحي تختيلهم كم زغبرو زتراتر ايكونن سلازي شماقلتات زمرحوهم زمهروهم زقنعوهم زحلوهم سلازي ود مزمور كتكبر كلخا وانجيل سبيخ كالو زغيل كاتخيد ايكونن مال ود مزمور كتكبر كلخا امينو مزدحانه كله اتي تزاز غويتانا مدحنا يسوع كريستوس تنغرو كله مخرا املاك تنغرو نتز نغر كا مخرا املاك كغبر كا تمعدو كوم غير كايوها اندغنا بمحبر كطرنف تغبرو بمحبر كطرنف مزغبر كايوها اغلغلتي خاني تشملو زحلوو مخنياتو محبر املاك موغاس املاك حلاوي كم زي بلنا باقي كوينو فح قبل كبتن تغالو غازي عارفو سيطان زعتقهم نايسيول ملخت زحازو اما اكلاتهم كبتن وزخولو خمزلوخا زطراترا يكونن كاب تغالو من تخحلو ممهران يدليو كاب تغالو من تخحليو مرحت يدليو شماغلتات يدليو يوم آريا باولوس اتمخر خمكر كله نتوم كاب إفسون أب مالتا تصويعو زتزاربهم أنبوبويكم كم معرف إسرا قبر هواريات زلوا كلنا جيروكم سلست عمت مساكم كوينة كي يعرف كل يتن معلت إن بقاكم بنبعد كم زمعتكم كله مخرا أملاك كم زنقركم نسخاتكم تفلتيكم أنا مسكتكم كنا أنا زم قواسة زين حسيو تخلوا ختص يوم كم تصيوم
ስለዚህ ነቲ መጓሰ ናይ ጎይታ ዝኾነ መጓሰ ሓልዎ መንፈስ ቅዱስ ኤጲስቆጶሳት ገይሩ ሽማግለታት ገይሩ ኣብቲ ማሕበር ዝሸመኩም ክትሕልዎ እሞ ሓልዎ ነቲ ማሕበር እዚ ናይ ሰባኺ ናይ ኣገልጋሊ ናይ ቃሉ ኣገልገልቲ ዝኾና ከነገልግል ከለና እቲ ዋና ክንገብሮ ንኽእል ምጉሳ እዩ ከመይ ጌርካ ኢኻ ትጓስ እንተኢልካ ብቃል ኣምላኽ እናምሃርካ ነቲ ሓቂ እናገለጽካ ነቲ ቃል ኣምላኽ እናነገርካ እቲ ትምህርቲ ክርስቶስ እናፍለጥካ እታ መገዲ ዓይነት ምዃና እናነገርካ ብመንፈስ ቅዱስ እናተደገፍካ እናምሃርካ ካብ ተኋሉ ክሕልው ካብ ሓሳዊ ትምህርቲ ክሕልው ተኋሉ መፅኦም ከይወስድዎም ከይዝመቱ ህይወቶም ምንቲ ከይጠፍእ መወዳእታኦም ጥዑይ ምንቲ ክኸውን ነቲ ዝፀውዖም ክርስቶስ እሙናት ኮይኖም ምንቲ ክርከቡ ኣዕንቶም ካብ ምጥማት ክርስቶስ ምንቲ ከይኣልዩ ኩሉ ግዜ ከም ስቁል ክርስቶስ ኣብ ቅድሚኦም ምንቲ ክኸውን ከምቲ ጳውሎስ ዝበሎ ኣብ ልብኹም ክርስቶስ ክሳዕ ዝሰኣል ዝበሎ ኣብ ልቦም ክርስቶስ ክሳዕ ዝውቀጥ ክሳዕ ዝሰኣል ለይትን መዓልትን እናምሃርካ ነቶም እተገልግሎም መምራሕ ከም ዝኾነ ንሓዞ ስለዚ ሽማግለታት ክህሉ ኣለዎም ኣብ ማሕበር ስለዚ ንቤተ ክርስቲያን ዝመርሕዋ ሽማግለታት እዩ ማለት እዩ እቲ ሳልሳይ ኣብዚ ቃል እዚ ሳልሳይ ነጥቢ ንሪኦ ምስ ሓረይሎም ዝብል ምሕራይ ዝብል ነገር ኣብኡ ንርኢ ኣለና እዚ ሓረግ እዚ ጳውሎስን ባርናባስን ካብቶም ደቂ መዛሙርቲ ንምምራሕ ብቑዓት እዮም ዝበልዎም ባዕሎም ከም ዝሓረይሎም ንዕዮ ድማ ከም ዘዋፈርዎም እዩ ዝነግረና ማለት ሓረይቲ ሽማግለታት ጳውሎስን ባርናባስን እዮም ነይሮም ምስ ሓረይሎም ዝብል ሓረግ ንሱ እዩ ዝእምተልና ነቲ ግብሪ ምሕራይሲ ጳውሎስን ባርናባስን ቶም ሃዋርያት ከም ዝገበርዎ ኢና ንግንዘብ ማለት ጳውሎስን ባርናባስን ኣብተን ዝተኸልወን ማሕበራት ሽማግለታት ከም ዝሓረይሎም ብዘየማት መገዲ እዩ ኣብዚ ኣፍሊጡና ዘሎ ሓያሎ ተማሃሮ መጽሓፍ ቅዱስ ግና ነዚ ጉሉፅ ሰዋሰዋዊ ባህለት እዚ ዘይቅበልዎ ኣለዉ ጳውሎስን ባርናባስን ሲ ነቲ ምርጫ እዮም መሪሖም ወደ ኣምበር ሽማግለታት ባዕላቶም ኣይመረፁን ኣይሾሙን ይብሉ እቲ ናቶም ኣርጊመንት መሪፅ ኩሉ ህዝቢ ዝመርፅ እምበር እቶም ሃዋርያት ኣይኮኑን ዝመፁ ሃዋርያት ሲ ነቲ ጉባኤ እዮም መሪሖሞ እምበር ንሳቶም ባዕላቶም ኣይመረፁን እዮም ዝብሉ ጳውሎስን ባርናባስን ነቲ ምርጫ መሪሖም ወዳዮም እምበር ሽማግለታት ባዕላቶም ኣይሾሙን ኢሎም ክምጉቱ ይፍትኑ እዮም እቲ ቃል ብንጹር ከም ዝነግረና ግና ባርናባስን ሳውልን ነጢፎም ግብሪ ገይሮም ባዕላቶም ብወለንተኦም በቲ ዝርድእዎ በቲ ኣምላኽ ዝመርሖም ሽማግለታት ነተን ማሕበራት ከም ዝሓረዩለን እዩ እቲ ቃል ዘግህደልና እምበኣር እቲ ሽማግለታት ምስ ሓረይሎም ዝብል ሓረግ ብመሰረት እቲ ሰዋሰዋዊ ኣሰራርዓ ቃላት ክረኣይ ከሎ ጳውሎስን ባርናባስን እቶም ሃዋርያት እዮም ነተን ማሕበራት ሽማግለታት ዝሓረዩለን እቲ ሰዋሰዋዊ ኣሰራርዑ ኣዝዩ ጉህድን ንጹርን እዩ ካብዚ ወፃኢ ካልእ ትርጉም ክወሃቦ ማዕጾ ዝኸፍት እውን ኣይኮነን ነዚ ሓሳብ እዚ ዝድግፍ እውን እቲ ሃዋርያ ጳውሎስ ንቲቶስ ከምቲ ንሱን ባርናባስን ኣብ ወረዳ ገላትያ ዝገበርዎ ገይሩ ኣብ ኩላተን ከተማታት ደሴት ቅርጤስ ሽማግለታት ክሸይም ዝኣዘዞ ትእዛዝ ነዚ የብርሃልና ማለት የራጉዶ ማለት ክብሎ ከሎ ሃዋርያ ጳውሎስ ንቲቶስ ኣብ ምዕራፍ 1 ቲቶስ ካብ ጥቕሲ 5 ከምቲ ኣነ ዝኣዘዝኩኻ ጌርካ ዝተረፈ ምእንቲ ክሰርዕ ኣብ ከከተምኡ ሽማግለታት ክትሸይም በዚ ምኽንያት እዚ ኣብ ቀርጤስ ዝሓደኩኻ ምርጫ ሽማግለታት ክትመርሕ ኣይኮነን ዝብሎ ዘሎ ባዕልኻ ነጢፍካ
نتزقودل سفرا أقلقلوت شماقل ملا أيو نفعات وعاز اللوم أجاز اللوم نعملاخ زداليو سبات كاركتر زلوم بكل ملكعي زعبكو قاتلكعهم زحالفو سبات شم يزبلو زلو أبتقشدشته ممرحه بقوله إت أبيسكوبوس منكب زيبلو سبعي حان سبيتي إذا سبعي حان سبيتي نمنتا يا آتيا أبزي زبلو إت مراحن تخوينو سبعي حان سبيتي خون اللو مأمن تخوينو كن دحان مالت ديو زبلو أقات إمامني اللو خم أصل زبلو نخا كميدا عيلة خمر مرافتينا مرسا خارقي بيا مالتي سبعي حان سبيتي نشماقل ترى يكون كله أماني سبعي حان سبيتي إيو كغون زقبوك على أملاق أدا نخزارب كله سبعي أبون أديوني حدك مسبيتو خاي لقب حدا سقايوم زغونو نتأملاق زقات أموس سبقوا عايف ليو إلو بكالي بوتا خزارب كله مسمن زراز لقب انتايو نسو حدا إلو خا ينقرنا خم منزرنا تحلو أتي مدك أسي آمين التقدس يخون إلو حدا سبعي نحن سبيتي كله أماني كاب حد سبيتن لعلي حدا سبعي كاب حدا سبعي لعلي كله خمسة يقبا نجيرنا قالون شماقل ترى يكونن نمنتاي يزخم زبالجن تقدم كمسكرو خلو توم هواريات نتوم زمسكرو لهم سبات قاليهم نايت آتات مملختي قاليهم كلتن استزلهم قاليهم سلستن استزلهم بتزي زنبرو سرعات يفقد لهم سل زنبرو خميس أنحمو وانجيل حيال سل زغنا مستسبك وانجيل يأمنوا مس آمنوا جن سلست أربعة استزلوا يوم زغنوا لازم اسمنا يوم كخدو شكر تفتيرو مالتي أبتها واره انتاي نقبر ونمنا زي أفتوا زي أقام أنت سديد يا أخا كتعنك في أنا توانجلونا كتقبلوني يا خميدا كجبر زبل مسمت انتاي يوم تتعبي بوم زيو مالتي نابقل قلوت معرك زمت زبله كله سبع حن سبيت خون على اللويلو أتوم قالوا أتجن تصحف سقع حن سبيتي زبل كما يقبروا وجن نحنا سقيلنا أملاقي بنايو نرأيو وخبلوا قلوا يوم نشما قل لازمت سبع حن سبيت خون على زبل مغنياتو أبتمونكم آمنتسي طب حنتن لعل سبيت زنبرهم سلا زنبرو إيو مالتي تردينا خون تسفاي قبر سلازي سبعي حان سبيت قبل كل حجي بزنري أزلنا لكن نشما قل زمل تراي زي كونه نقولو زمل كاتو خمس خونه نحزو سبعي حان سبيتي برخصت ويس بزي مئزاز زي حميو آمن تولد زلوو تقبل قاشا سنايز فتو لبام قنع قدوس ياخلن بحالي منكب زي بلو كمنا أملاخ مقابي انبر فتاو رؤسو زي كونه زي كوري نامست زي يدهب زي واقع رخص ربحا زي دلي سبك خون يقبا نسبة تطعي تمرتي ما انتخ معد نتم تقانا قنتقا مقنحهم ما انتخ كالو باتو أمون قال مهرو يصنع فلتت قال أملاخ كهلو خاخ تعر كم زلوو ينقر مبار اتوم أفسلست ختماتات لستران إيقوني من أنشوكيان زنبرو دك مزامرتي بدرجة سبخا محبر تساريع من تترني فومن يوم نيروم قنا حدست دك مزامرت بمنبارم اتمخرا أملاخكم أسل زخوانا بدرجة سبخا محبر كترنافون مراحتي شماقلتات تحاريوم كشيوم لهم قنا نايقدن نبره اتوم تحاريوم التشيوم ملهم شماقلتات دما كم تدحر هواريا باولوس نشماقلتات إفيسون كزارب كله قليت وزرلو غيرهم إنا قواسيون إنا مهارون كقلقلون يوم تشيمم نتي أباهم ذهابكم قويتا أم محبر مقواسي قواسيوو حلوو إلو يتزاربو قالالو كم تقدم تحبير زلو دما قل خاباتاتهم كابتم دك مزامرتي كابيت صلوتا يهود سلزنبرو بسول فلتت قدسات صحفات بلوي كيدان تانيحوم كخون يخيلي أبرسيو دما ولا كحت إرجزي انتخونه بتب أولوسن برناباسن ذهابوهم مهرو ترديهم منفساو بسلة رخيبهم نتحالى فنت ناشم قلتات كوسدو بمنفس عابي يخولو يوم كبرنا أملاك
يخون እግዚአብሔር ይመስገን ስለዚህ ተሳልሳይ ደረጃ ወደ መዝሙር ምግባር አርአያ ዝኾነና ንሪኦ ዘለና ኣብ መማሕበሩኻ ሽማግለታት ሓረይሎም ዝብል ስለዚህ ካብ መጀመርያ ጀሚርና ክንሪኦ ከለና ኣሚኖም ደቂ መዛሙርቲ ምስኮኑ ብሕብረት ክሓብሩ ከም ዘለዎም ብሕብረት ሓቢሮም ድማ ሓደ ብእምነት ክጸንዑ ከም ዝግባእ ኣጽንዕዎም ዝብርኢና ክጸንዑ ኣለዎም ቃል ኣምላኽ ክመሃሩ ኣለዎም ነቲ ተማሃርዎ ክነብሩ ድማ ናብታ መንግስቲ ኣምላኽ ብብዙሕ ፀበባ ክኣቱ ይግባአና እዩ ኢሎም ኣብ እምነት ክጸንዑ መዓድዎም ዝብርኢና ምዒዶሞም ምምዓደ የድሊ ነቲ ተማሃርዎ ክገብርዎ ሳልሳይ ከዓ መራሕቲ የድልዮም መሃርቲ ዝከታተልዎም ዝሕልውዎም መራሕቲ ከዓ የድልይዎም ስለዚ ሽማግለታት ሸምካ ብግቡእ ስትራክቸር ምትሓዝ ከም ዘድሊ ኢና ንርኢ ምናልባት እዚ ዝመሃር ዘሎ ንዓና እንታይ ይጠቕመና ትብሉ ትኾኑ ሓደ ግዜ ወንጌላውያን ክንኩም ትወፁ ትኾኑ ኣይፍለጥን ወንጌል ክሰብኩም ምስ ወፃእኩም ኣብቲ ወንጌል ዘይብሉ ከይድኩም ወንጌል ምስ ሰበኩም እንታይ ከም ትገብሩ ብርሃን ኣለኩም ማለት እዩ ዝቃል እዚ ምስከና እንታይ ኢና ንገብሮ ኦኬ ኣሚኖም እንታይ ንገብሮም ብድሕሪኡ ኸ ከመይ ኢና ንገብር ክንብል ከለና ስትራክቸር ዘለዋ ቸርች ፕላንቴሽን ቸርች ምትካል እዩ ቤተ ክርስቲያን ምትካል ሕብረት ኣመንቲ ዘለዎ ነገር ምትካል ኣብታ ኣመንቲ ዘይብሉ ከይድካ ኣመንቲ ክህልው ምግባር እዩ ከምኡ እንድሕር ተይጌርና እቲ ቤተ ክርስቲያን ሕብረት ኣመንቲ ኣይዓብን እዩ ኣይሰፍሕን እዩ እናኸድካ ፕላንት ትገብር ኣገልገልቲ ከዓ ትሸይም እናኸድካ ፕላንት ትገብር ነቶም ዝኣምኑ ምእንቲ ክጸንዑን ክሕለውን ከዓ ኣገልገልቲ ትሸይም ከምኡ እናገበርካ ኢኻ ነቲ ቤተ ክርስቲያን ነቲ ናይ ጎይታ ሓሳብ ከተስፍሖ ትኽእል ትማሊ የንብብ ነይረ ሓደ ኒውስ ዝገረመኒ ሓደ ፓስተር ኣብ ናፓል ተባሃለ ዓዲ ኣሲሮሞ ፕሮሰሌት ዝብል ኣብቲ ሕጎምሲ ዘገርም እግዚኣብሔር ይሰውረና እቲ ናይ ክርስትና ፈተና ኣጸቢቑ ክመጽእ ምዃኑ ስደት ይረኣየካ እቲ ሕግ እንታይ ኢሎም ሓጊጎም ፕሮሰሌታይት ኣይፍቀድን ፕሮሰሌታይት ማለት ንሓደ ሃይማኖት ናብ ካልእ ሃይማኖት ምቕያር ንኣይሁድ ናብ ክርስቲያን ምቕያር ፕሮሰሌት ወይ ንኣህዛብ ናብ ኣይሁድ ምቕያር ፕሮሰሌት ዝበሃሉ ተቐየሩ ሃይማኖቶም ዝለወጡ ማለት እዩ ስለዚ ናይ ዝኾነ ዓይነት ሃይማኖት ክትንክፍ የብልካን ናትካ ትገብር ዝብል ኣዋጅ ስለዚ ሓደ እግዚኣብሔር ዘለዓሎ ፓስተር ድማ በቃ ክሰብኽ ጀሚሩ ኣብቲ ናፓል ዝበሃል ዓዲ ማለት እናሰበኸ ሰባት ከዓ ነቲ ወንጌል ሰሚዖም ከዓ ንጎይታ ክስዕብዎ ጀሚሮም ስለዚ በቲ ሕጊ ፕሮሰሌታይት ኣይትግበር ዝብል ፕሮሰሌታይት ትገብር ኣለኻ ኢሎም እስር ቤት እትዮም ክንደሳዕ ፈቲሖሞ ኣሲሮሞ ፈቲሖሞ ሕጂ ከዓ ኣሲሮሞ ኣለዉ እቲ ሕጊ እቲ ጥበብ ናይ ሰይጣን ንረእይዎ ንሱ ድማ ኣነ ኣይተቐየሩ ይበልክዎምን መልእኽቲ ጥራይ ነጊረዮም ምርጭኦም እዩ ኣነ ኢደያ ተቕሉን ኣይለወጥክዎምን ገንዘብ ኣይሃብክዎም ገለ ኣይገበርክዎም ኤክስትራ ሓለፋ ዝገበርኩሎም የብለይ ወንጌል ጥራየ ነጊረዮም ኢሉ ይከራኸር ኣሎ ጠበቓ ገይሩ ስለዚ ጽባሕ ንጎ እንታይ ከም ዝኸውን ንፈልጥን ኢና ማለት ከይንምስክር ንኽልከለሉ ግዜ ሃይማኖትካ ሒዝካ ሃይማኖትካ ንዓኻ ናብ ካልእ ኣይትኸይድ ዝብል ጥዑይ ዝመስል በቲ ዓለም ዘሎ ሰብ ክቕበልዎ ዝቐልል ዓይነት መገዲ ገይሮም ብምሃብ ኪዱ ንብዘሎ ፍጥረት ወንጌል ንገሩ ዝብል መልእኽቲ ናይ ጎይታ መኸላእታ ንምግባር ንምቋም ኣጋንንታዊ ዝኾነ ምኽሪ ሰይጣን ምኽሪ ይምከር ኣሎ ንተስእ ንሕና ማለት እቶም ወንጌል ዝፈለጥናስ ኣብ ዘቐመጠና ቦታ ኣብ ኩሉ ብርሃን ንኹን ንንገር ንዘጋጠመና መገድና ዘኳለመ ዘበለ ሰብ ብርሃን ናይ ጎይታ ንንገሮ ክንነግረላ ዘይንኽእል ሰዓት ክትመጽእ ትኽእል እያ ክንነግረላ ወንጌል ዘይንኽእል ሰዓት ስለዚ ነገርና ንእሰረላ
ንቕፅዓላ ሰዓት ክትመጽእ ትኽእል እያ even here in the west ኣብ ኣሜሪካ ከይተረፈ ገለገለ ጭንጭላታት ርኢና ኣለና ንገይ ለዝቢያን ኬካይን ሰርሓልኩምን ኢና ኣመንቲ ኢና ሓደ ሰብኣይ ሓንቲ ሰበይቲ marriage sanctity ኣብ መንጎ ሰብኣይን ሰበይትን እምበር ናይ መርዓ ኬክ ንኽልተ ሰብኡት ኣይንሰርሕን ኢና ኢሎም ንኽልተ ንስቲ ኣብ መርዓ ኣይንሰርሕን ኢና ካሜራ ስለ ንቐድሕ ኣብ ናይ ክልተ ሰብኣይ ሰበይቲ ዝእሰሉ ኣይንቐድሕን ኢና ሕልናና እምቢሉና ይዋይና ኣምነሉን ኢና ዝበሉ ቢዝነሶም ተዓጽወ ኣብዛ ዓዲ ኣለዉ እስር ቤት ዝኸዱ ኣለዉ ዝሓለፈ ቅድሚ 4-5 ዓመት ኣቢሉ እንደዳ ምናልባት ኣርኪብኩምሉ ኮይንኩም ሓንቲ ሰበይቲ ጃጅ ዝኾነት ማለት እዩ ሰርቲፊኬት ናይ መርዓ ንሰብኣይ ኣይፍርምን እየ ንሰበይቲ ኣይፍርምን እየ ኢላ ካብ ስርሓ ኣባሪሮማ ገለ መዓልታት ከዓ ኣስኪሮማ ናበይ ገጻ ትኸይድ ከም ዘላ ዓለም ነስተውዕል ሕጂ ግዜ ኸለና ጸልማት ከይመጸት ከላ ወንጌል መንግስቲ ኣምላኽ ንኹሉ ኣብ ጸልማት ዘሎ ህዝቢ ንንገር ስቕ ኣይንበል ስቕ እንተበልና ሓጢኣት ክኾነና እዩ ኣብ ዜና መዋእልኩም ኢሎ ስቕ እንተበልና ሓጢኣት ክኾነና እዩ ብስራት ስቐልጢፍና ደኣ ንንገሮ ብስራት ንንገር ንሕና ጽቡቕ ዜና እዩ ዘለና ሕማቕ ዜና ኣይኮነን ዘለና ኣሕዋተይ ኣብ ካልእ ግዜና ክንዕልፍ ኣይግባአናን እዩ ነዚ ጽቡቕ ዜና ናይ ክርስቶስ ጎይታና መድሓኒና ዝሞተልና ዝተንሳኣልና ኣፍ ደገ ምድሓን ዝኸፈተልና ብርሃን ዘለና ብርሃን ንማቕል ወንጌል ንግበር ብስራት ንንገር እግዚኣብሔር ከዓ ክዓዪ እዩ ክብርን ኣምላኽ ይኹን ስለዚ ወደ መዝሙር ትገብርና መስከርካ ነምሃርካ ነመዓድካ ናሰርዓካ ስርዓት እናገበርካ ከምዚ እናገበርካ ኢኻ ኣገልገልቲ ቤተ ክርስቲያን ደቂ መዛሙርቲ ትገብር እሞ ክብርን ኣምላኽ ይኹን ኣፍታ ትቕፅል ዘላ ኣይሓልፍን ሰዓትና ኣኺሉ ስለ ዘሎ እታ ናይ መወዳእታ ራብዒይቲ እንሪኣ ኣብቲ ዝመጽእ ነቶም ደቂ መዛሙርቲ እንታይ ከም ዝገበርዎም ክነግረና ከሎ ናብቲ ብኡ ዝኣመኑ ጎይታ ብጾምን ብጸሎትን ኣማዕቆብዎም ትብል እታ መወዳእታ ትግበር እንታይ ከም ዝኾነት ኣብታ ትመጽእ ግዜ ክንሪኣ ኢና እግዚኣብሔር ይባርኽኩም ሓፂር ጸሎት ጸሊና ንኣምላኽና ኣመስጊና ክንከይድ ኢና እግዚኣብሔር ኣምላኽና በዚ ምሸት እዚ ብመንፈስ ቅዱስ ተረኺብካ ስለ ዝመሃርካና ንቑሕ ኣእምሮ ንቑሕ መንፈስ ስለ ዝሃብካና ንቓላትካ ኣብ ልብና ስለ ዘእትኻዮ ንቓላትካ ኣብ ሓሳብና ስለ ዘእትኻዮ ክብሪ ንበካ ወጎይታ ነዚ ዝተዘርአ ቃል ክሰርቕ ኢሉ ዝመጽእ ጸላኢ ውቕዓዮ እተዘርአ ዘርኢ ይብቆልን ይፍረን እምበር ኣይጥፋዕ ወእግዚኣብሔር ኣምላኽና ስለ ዝሃብካና ግዜ ስለ ዝሃብካና ዝብሩኽ ምሸት እዚ ነኽብረካ ኣሎና እጂ ገልግሎትና ወዲና ነናቦታና ክንከይድ ከለና እግዚአብሔር መገድና ንስኻ ሓሉ ካብ ሓደጋ ሰውረና بسلام بدحن بيتنا ملسنا بيتنا بيت حاجوس بيت فقري بيت سلام بيت مزمور بيت صلوت قبرلنا جابير أملاخنا كل خبرينا أخا نبكالونا زي عمت زحالفة كل توديو أبزا موداتا ربع ناي كلتشحن عسران حدن إنازل لنا قويتا ملسلنا زقبر كالنا خلو حاد خلتلنا الناس أبصبنا قبل مجمرنا خنا مسجنك ساعات زل عمت نقبلا قويتات أبصبنا كن خبرك ردعنا نفسي نجزي بهير بارخي
أوشتي زلو خلون قدس سمو يبارك نفسي نإግዚአብሔር بارخي تقبر الكي سناي أي ترسعي بلين موغوي تاسناي زقبر كايو كي نرسعو الناس أبنا خنا ملغكا الناس أبنا خنا مسقنكا እግዚአብሔር كابز قودلنا زتقبر لنا زملألنا يبزح مو እግዚአብሔር أملاخنا قودلنا زي كونس زقبر كايو سناي كنصب ردعنا نقودلنا زري عينتنا يكفت نسنايكا زري عينتنا قنا خفتو عبرهايو تبتشيبو زمسقن منفس هابنا وقزيابير عملخنا كل خبرينا خان بكا مشيتنا بروح قبرلنا كويتا بسم يسوس آمين زيابير يبارككم تقو يبزحلكم سلام ودما يحبكم تباركوا أقلقلتنا ودينا إنا مس برختكم كيدو آمين